ኣብ ኤርትራ ኣብ ማሕደረ ዞባ ማእከል ኣቶ ፍስሃ ሃይለ ኣብ መበል 78 ዓመቱ ከም ዝዓረፈ ተገሊጹ። ሚኒስትር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ንዜና ዕረፍቲ ኣብ ማሕደረ ዞባ ማእከል ዕላው ገይሩ ዘሎ ኮይኑ ኣብቲ ዘርጊሕዎ ዘሎ ዜና ድማ ኣብ ማሕደረ ዞባ ማእከል ኮይኑ ከገልግል ጸንሐ ገዲም ተጋዳላይ ፍስሃ ሃይለ ብዘጋጠመ ሕማም ኣብ መበል 78 ዓመቱ ዓሪፉ ክብል ይገሊጽ ዘሎ። እቲ ብዘይ ተገልጸ ሕማም ከም ዝዓረፈ ዝተነግረሉ ኣፍሮ ብዝብል ሳጓ ዝፍለጥ ኣቶ ፍስሃ ኣብ እዋን ቃልሲ ሓላፊ ስለያን ጸጥታን ህዝባዊ ግንባር ከም ዝነበረ ይፍለጥ። ብ1973 ናብ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ቅድሚ ምስላፉ ኣብቲ ጥሒሻ ተባሂሉ ዝፍለጥ ዝነበረ ክፍሊ ጎስጓስን ህዝባዊ ምሕዳርን ይሰሪሕ ነይሩ። ናብ ህዝባዊ ግንባር ካብ ዝተሰለፈሉ ክሳብ ዕለተ ናጽነት ኣብ ዝተፈላለየ ጽፍሕታት ህዝባዊ ግንባር ዘገልገለ ፍስሃ ሃይለ ካብ ተራ ክሳብ ኣብ እዋን ቃልሲ ሓላፊ ስለያን ጸጥታን ህዝባዊ ግንባር ክኸውን ዘኽኣሎ ጽፍሒ በጺሑ ነይሩ። ድሕሪ ናጽነት እውን ኣብ ዝተፈላለዩ ትካላት መንግስቲ ክሰርሕ ድሕሪ መጽንሑ ኣብ ምምሕዳር ዞባታት ተመዲቡ ኣብ ማሕደረ ዞባ ጋሽ ባርካ ኮይኑ ተመዚዙ ነይሩ። ጸኒሑ ግን ነቲ ናብ ሰራዊት ዝተመለሰ ኣብ ማሕደረ ዞባ ማእከል ዝነበረ ሜጀር ጀነራል ሮመዳን ዑስማን ኣውልያይ ብምትካእ ኣብ ማሕደረ ናይቲ ንርእሰ ከተማ ኣስመራ ዘጠቓለለ ዞባ ማእከል ኮይኑ ከገልግል ይጸኒሑ። እቲ ብዘይ ተገልጸ ሕማም ኣብ መበል 78 ዓመቱ ዓሪፉ ከም ዘሎ ዝተነግረሉ ኣፍሮ ብዝብል ሳጓ ዝፍለጥ ፍስሃ ሃይለ ቅድሚ ኣብ ማሕደረ ዞባታት ጋሽ ባርካን ዞባ ማእከልን ምዃኑ ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣብ ሚኒስትሪ ፋይናንስ ከምኡ ድማ ኣብ ክፍሊ ሲቪል አቪዬሽን ዝተፈላለየ ስልጣን ሒዙ ክሰርሕ ከም ጸንሐ እውን ተገሊጹ። ኢትዮጵያ ሓደሽቲ ዝዓለመቶም ጸረ ግብረ ሽበራ ዝኾኑ ናይ ኮማንዶ ሓይልታት ኣብ ሙሉእ እቲ ሃገር ከተዋፍር ምዃና ኣፍሊጣ። ፖሊስ ኢትዮጵያ ዕላው ኣብ ዝገበሮ ዜና ኣብዚ እዋን ኣብ መወዳእታ መድረኽ ምዕላም ሓደሽቲ ጸረ ግብረ ሽበራ ዝኾኑ ኮማንዶ በጺሖም ከም ዘለውን ኣብ ቀረባ እዋን ድማ ኣብ መላእ ሃገር ክዋፈሩን እዮም ክብል ገሊጹ። ኮሚሽነር ፖሊስ ኢትዮጵያ ጀነራል ደመላሽ ገብረ ሚካኤል ኣብ ዝሃቦ መግለጺ ኣብዚ እዋን ብዙሓት ጸረ ግብረ ሽበራ ዝኾኑ ኮማንዶ ንዕልም ኣለና። ናይ መወዳእታ መድረኽ ናይ ታዕሊሞም ድማ በጺሖም ኣለዉ። ኣብ ቀረባ እዋን ድማ ናብ ሙሉእ እቲ ሃገር ክነዋፍሮም ኢና ክብል እዩ ተዛሪቡ። መሰረት እቲ ኮሚሽነር ዝሃቦ ሓበሬታ ፖሊስ እቲ ሃገር ነዞም ኮማንዶ ናብ ሙሉእ ሃገር ንኽዋፈሩ ምድላዋቱ ኣጻይፉ ከም ዘሎ ክሕብር እንከሎ እዚ ሓድሽ ጸረ ግብረ ሽበራ ዝኾነ ኮማንዶ ድማ ፍሉይ ስርሒታት ንኽፍጽም ምዕቡል ዕጥቂ ዘለዎ ከምኡ ድማ ካብ ናይ ፖሊስ ወጻኢ ዝተፈላለየ ስርሒታት ንኽፍጽም መሰል ዘለዎ ሓይሊ ክኸውን ምዃኑ ኣፍሊጡ። እዚ ሕጂ ናብ መላእ ሃገር ዝዋፈር ጸረ ግብረ ሽበራ ዝኾነ ሓድሽ ናይ ኮማንዶ ኣሃዱ ዝኾነ ይኹን ዓይነት ተልእኾ ክፍጽም ይኽእል ተባሂሉ ዘሎ ኮይኑ ናብ ሙሉእ እቲ ሃገር ኣብ ዝዋፈረሉ ድማ እንታይ ዓይነት ተልእኾ ክወሃቦ ብዕሊ ኣይተገልጸን ኣሎ። ከም ዝፍለጥ ኣብ ኢትዮጵያ ኣብዚ እዋን ኣብ ዝተፈላለየ ከባቢታት ኣብ መንጎ መንግስቲ ፌደራልን ዝተፈላለዩ ዕጡቓትን ግጭት ዘሎ ኮይኑ እዞም ዝምረቑ ዘለዉ ሓደሽቲ ኣሃዱታት ከዓ ኣብዚ ግጭት ዝካየደሉ ዘሎ ከባቢታት ክዋፈሩ ተኽእሎ ከም ዘሎ ይትንተን። ዩክሬን ኣሜሪካ እተፍዮ ፓትሪዮት ዝበሃል ስርዓታት መከላኸሊ ኣየር ካብ ጀርመን ብሓገዝ ከም ዝተቐበለት ፕሬዝደንት ዩክሬን ቮሎዲሚር ዘለንስኪ ሓቢሩ። ከም ዝፍለጥ ፕሬዝደንት ዩክሬን ቮሎዲሚር ዘለንስኪ ካብ ነዊሕ እዋናት ሒዙ ኣሜሪካ እዚ ስርዓታት ምክልኻል ብብዝሒ ንዩክሬን ንኽትህብ ሕቶ ከቕርብ ጸንሐ ኮይኑ ክሳብ ሕጂ ግን ኣሜሪካ ነዚ ስርዓታት ምክልኻል ብቐጥታ ናብ ዩክሬን ከተሰጋገሮ ኣይጸንሐትን። ብጀካዚ እውን ዩክሬን ነተን ደገፍታ ዝኾነ ኣሜሪካ ዝርከበን ሃገራት ምዕራብ ናይ ነዊሕ ርሕቀት ሚሳይላት ክህብኣ ክትሓትት ከም ጸንሐት ይፍለጥ። መጽሔት ኒውዮርክ ታይምስ ዘርጊሓቶ ኣብ ዘላ ዜና ዩክሬን 8 ፓትሪዮት ሚሳይል ከም እትውነን ካብኡ ግና እቲ 6 ጥራይ ከም ሰሪሓ ገሊጻ ነይራ። ፕሬዝደንት ዘለንስኪ ዝሓለፈ ሰንበት ብመንገዲ ማሕበራዊ ገጻት ኢንተርኔት ኣብ ዘርግሖ ጽሑፍ ንቻንሰለር ጀርመን ፍሬድሪክ ሜርዝ ድሕሪ ምምስጋኑ ስምምዕና ተፈጺሙ ኣሎ፣ ሕጂ ኣብ ዩክሬን ብዙሕ ሚሳይላት ኣሎ፣ ኣብ ዝቐልጠፈ ግዜ ከዓ ኣብ ስራሕ ክነውዕሎ ኢና ክብል ነቲ ብመንገዲ ጀርመን ዝተቐበልዎ ኣሜሪካ ዝሰርሐቶ ፓትሪዮት ዝበሃል ስርዓት ምክልኻል ብምጥቃስ ተዛሪቡ እዩ። ፕሬዝደንት ዩክሬን ቮሎዲሚር ዘለንስኪ ብተወሳኺ ኣብ መላእ መሬት ዩክሬን ንዝርከቡ ኣገደስቲ ትሕተ ቅርጽታትን ከተማታትን ንምሕላው ተወሰኽቲ ናይ ምክልኻል ስርዓታት ከም ዘድሊ ክገልጽ እንከሎ ካብ ደገፍቶም ዝኾነ መሓዙቶም ሃገራት ምዕራብ ንምርካቡ ድማ ከይተሓለሉ ክሰርሑ ምዃኖም እውን ሓቢሩ። روسيا بوغنا نزب أمريكا خونه بهاجرات أوروبا يوكرين زوهاب سرعات مكلخالن ميسايلاتن زلوا تقاوموا التجلس كوينا كاب كل تشحن عسران سلستن جميرو إزوكينات كاب زجمر ندحر 4 كابتن يوكرين بحجز التوهبة باتريوت ميسايلات وقعة كم زعنواتي التجلس يوكرين جن نزي تنزقيا
روسيا خا نيوكرين زوهاب أصوارات زبزح انت بزح زمعبلة انت معبلة نتكونتات ايك ايرانيا ختبليا تداغاغامي ختتنقق تسمع أبزوها نيوكرين كاب أمريكا كوهابا تحت الزلاك عند ميسايل توم هاوك زبهال زترغ عينة ميسايل كوينو يوكرين كأن نزم ميسايل أوشت روسيا متقعة منفتام تدليوم مهلاوي زقلاص ترامب يوكرين توم هاوك كهبا مخوانو ينفيتو كوانتا نبرة كساب حجغن يوكرين توم هاوك ميسايلات بأمريكا أيتوهبتن الله يخون بر دونالد ترامب هاجرات أوروبا كاب أمريكا زغزو أصوارات يوكرين كهبا زفقد بمخوانو يوكرين نزم ميسايلات بتزاور كترخبو كمتخيل يقلاص بوغن بركز زبالو سبسلطان إثيوبيا بفلاي دما بوغن قدامي منستر أبي أحمد بزعبا أفدق بحري كونه بزعبا ودب عسب تدقاقم مجلسيتات كوهابن نلولاونتن غزاتو حدنتن إيرترا زتحس بحرنا إيرترا نايمونان بهاج زركبو مجلسيتات يوهابلو أبزول جزيه إيرترا بمنقد علاو مسمرات تلفزيون غازيتان نصنت هاجر إيرترا لولاو مسل حزب إيرترايو عجوجو بجبتاتن حقتاتن انكبتن بزبل أرستي توهيبو أبزولو قبر ملسي إيرترا حزبا مرير قالسا كايدو بشحن شعتميتن تيسعان حدن ناصنتو كم زرقاقص نتو تهدرو حيل زرقاقص ناصنت دما حقاو مدمدمتان اتزترقاقص ناصنت كا حقنيا دليت حزب مخانو نعلم نمرأين رفرندم كم زكايدن برفرندم دما تيسعان شعتن نتبشومن تميتاويت كاب حزب إيرترا ناصان لؤلاونت زلو هاجرن كتكون اوي يدلي إلو مملاس نتقد مربع عمتات استنفقم مسل داقيمو أرقاقيصون مسكريني بمبال نتب وغن سبسلطان إثيوبيا زقرب زلو مجلسيتات حقاون تاريخاون مسرت زيبلو غوانغوا بوليتيكاو بروباغاندا كتبلون كلا نحزب إيرترا دما ناصنتو أبياتي زتو خبلو وي زبارخلو وغن يلن إلا بتوسخي كالي اتحقو جمل اتسبر نايمودأتاك أشم بزبل أرستي نتيب قدام منستر إثيوبيا أبي أحمدن قال على وسب سلطان سلفو بالصقنان زوهاب زلو مجلسيتات مستي سرعات صدام حسين بورار أمريكا كاب سلطان أبزت آليلو منستر زينا نايتا هاجر زنبره محمد سعيد الصحاف أمريكاويان بغداد أتيومن كله سراويت عراق جينا يمكت يزلو بمبال زهبو زنبره بروباغاندا بمثال لومي بالصقنا حدا دحر حدا صعوبة فشلتات تسكيما أبدندس أدفتا جمجيما مهلاوا كخوال زكا ألايكونن مرحت بالصقنا جن بوليتيكانياتات يخونو وتهدرات أبز زدايبو ومدرغ أقالبو حزب إثيوبيا كتأمززو نيرترا كفرارحو تواس أوتات علي الصحاف يقصلوا اللويلا أبت صحف قصيلو دليتهم فلوتيو كاب قالاتهم نلعلي مراغص سلازيلو انت تعقمغن بلصقنان جنرالاتون حدا كو ميزان گمگامن زلوم اي مسلون كينات وراد مرعه ترخيبوس بزمصانا بز تصقعنا كاب زبلو درو كلت عامت كوينو ازي مرأيا نايتي امونغو دليتن عقمن زلوغاغ زرء مخانو نمن يطفئو ناي إثيوبيا علي الصحاف ببزح سراويت بعسل عنزرا اب حصير اوان قيح بحر كنقواصصرينا بزبل حلم إذن سب الناس مصحف كمرق جهرة حسبي كمرق فخرة حديرو غيرو نتتصبل التنت علني لازم كحل زلو سينكينه توبقعت مس إيرترا ما يصنحلنا انتاي دام ملشاتات يلون زكواشم فانون اونوكشنن زي عقسلو زبل حتى بمقرابون تصحف نقدام منستر إثيوبيا أبي أحمد مستي عراق ملو بأمريكا تتحيزان كلا جينا نمكت على نايلو بروباغاندا زنزح زنبرة ناي صدام منستر زينا زنبرة علي الصحاف أما ساسيلي زلا نحجز تدالو الزيناتات إزينيرو بكالك سب نرغب سلام نعكم